دے پاک ارواح مجلس وچ نہیں آ سڳدے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، پچھلے جگہ پہ نہیں آ ڳئے اس۔ تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم، اپنے رب کے اذن کے ساتھ نازل ہوتے ہیں فرشتے اور روحیں۔ من کل امر، کل کا کل امر لے کر۔ پتہ نہیں کیڑھا بندہ جیڑھا حاضر نہیں ٻیٹھا۔ کل کا کل، سبطین خان، امر لے کر۔ جݙاں امر گھن کے آندن فرشتے، کتھاں آندن؟ زمین تے۔ ولا کہیں درخت تے نہیں آندے، نہ کہیں ماڑی تے آندن، نہ کہیں بلڈنگ تے آندن۔ سید جی، فرشتے نازل تھیندن کہیں ہستی دے اتے۔ کیا کر کے؟ اللہ دا امر گھن کے۔ تے جیڑھی ہستی تے اللہ دا امر فرشتے گھن آون، اوہا ہستی تاں صاحب امر آکھی ویندی۔ توجہ ہے میرے پاس بھائی، جیڑھا بندہ حاضر بھائی۔ توجہ ہے بھائی؟ بس۔ توجہ ہے بھائی؟ من کل امر، امر لے کر۔ کہتے کیا ہیں؟ عمران نہیں آہدا، قرآن پیا آہدے۔ وہ کہتے کیا ہیں؟ کہتے رہتے ہیں سلام، سلام ہو، ہی حتی مطلع الفجر۔ بس وہ پوری رات کہتے رہتے ہیں سلام ہو، سلام ہو، سلام ہو، ہی حتی مطلع الفجر، یہاں کہ فجر طلوع ہو جاتی ہے۔ جیڑھا بندہ جیندا ٻیٹھے اوندے واسطے جملہ پیا آہداں، اور جیڑھے میری مجلس وچ میرے سنی بھرا ٻیٹھن، تیکوں دعوت پیا ݙینداں، خبردار، اڄ فیصلہ کر کے ونڄ۔ فرشتے آہدے رہندن، سلام ہو، سلام ہو، سلام ہو۔ جیڑھی ہستی تے پوری رات فرشتے اللہ دے سلام پچیندے رہون، او ہستی راضی اللہ نہیں، علیہ السلام ہوندی ہے۔ توجہ ہے سائیں؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ جیڑھی ہستی تے اللہ دے سلام آون، او ہستی علیہ السلام ہوندی ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ اور اڄ کل تاں ہر سال آندی ہے شب قدر۔ مولا تہاݙی زندگی کرے، اڳلے مہینے ماہ رمضان ہے۔ شب قدر کݙاں ہوندی ہے؟ رمضان دے چھیکڑی عشرے دیاں طاق راتاں۔ معصوم فرمیندن تلاش کرو۔ اچھا، آسی شب قدر، مولا تہاݙی زندگی کرے، گزریسو، عبادتاں کریسو، فرشتے بھی آسن اللہ دا امر گھن کے۔ تیݙے اتے سوال ہے، جیلے اللہ دا ہݨ امر گھن کے فرشتے ایں سال آسن، کہیں مولوی دو آسن؟ ٻول۔ کہیں صاحب امر دو آسن۔ توجہ ہے، جیڑھا میݙا 12واں ٻیٹھے، اوں بادشاہ دو آسن۔ رُسے تاں رُسا ٻیٹھا رہے یار۔ میݙی کیڑھی روزی اتھوں ویندی ہے، کربلا اچوں آندی ہے روزی۔ سر چا، میں تاں حق پڑھݨے، جیندا کھانا اسے دا ڳاندا رہنا۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، فرشتے آسن نا، اللہ دا امر گھن کے آسن۔ کہیں دو آسن؟ صاحب امر دو۔ صاحب امر ٻیٹھے میݙا موجود ہے پردے۔ اللہ بھاویں ہݨے ظہور ہووے، شالا جلدی ظہور ہووے مولا دا۔ ہݨ تاں ہے نا ساݙا 12واں شہنشاہ، 12واں امام تے 14واں معصوم ہے۔ ہݨ تاں ایندو آندے نا اللہ دا امر۔ سوچݨ دی ڳل ہے، ہکو سوال، ذکر مصائب۔ جݙاں پہلی وار شب قدر آئی ہوسی، پہلی وار اے سورہ نازل تھیا ہوسی، تے پہلی واری فرشتے رسول خدا دی زندگی اچ فرشتے آئے ہوسن اللہ دا امر گھن کے زمین تے۔ اوں ویلے تے کوئی ہستی ہوسی جیڑھی صاحب امر ہوسی۔ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے یار، اوندے واسطے جملہ آکھ چھوڑے یار۔ اس ویلے تے کوئی ہستی ہوسی نا، عامر خان، اصغر بھائی، جیڑھی ہستی صاحب امر ہوسی۔ کون ہستی؟ رسول خدا کول پچھا ڳیا، یا رسول اللہ، جݙاں پہلی وار سورہ قدر نازل ہوئے، پہلی وار تے شب قدر آئی ہے، تے فرشتے اللہ دا امر گھن کے آئے، سب توں پہلی صاحب امر ہستی کون آئی؟ رسول خدا فرمایا، سب توں پہلی صاحب امر ہستی جیندے اتے اللہ دا امر نازل ہوئے، او میری بیٹی بتول۔ بیٹھے کوئی بندہ حاضر مجلس، کوئی بندہ حاضر بیٹھے مجلس؟ سب توں پہلی صاحب امر ہستی کون؟ میری